اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آهي توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جيئن ته منهنجا پيارا ڀائرو اسان وٽ توهان جي لاء هڪڙو ايپ آندو آهي جيڪو بيڪ گرائونڊ توهان جو جيڪو فوٽو جو هوندو اهو ريموو ڪري ڇڏيندو جيئن هي توهان هڪڙو هي فوٽو ڏسو پيا مون وٽ آهي هن جو بيڪ گرائونڊ ڏسو پويان جيڪو آهي گم لڳو پيو آهي ائين ئي توهان پنهنجو سٺو معنيٰ زبردست هڪڙو بيڪ گرائونڊ معنيٰ جيڪو آهي توهان معنيٰ هن جو جيڪو به پويان هوندو اهو ختم ڪري سگهو ٿا هلو توهان کي ڏيکاريون ٿا اسان هي ايپ توهان هي ڊائونلوڊ ڪري هن مان ڏاڍو فائدو حاصل ڪري سگهو ٿا هتي پلي اسٽور ۾ اسان لکنداسين فوٽو روم هاڻي اسان هن جو نالو لکون ٿا فوٽو روم هي هي لکجي آيو آهي فوٽو روم جي نالي سان هي ڇو ته مون وٽ اڳ ۾ ئي انسٽال ٿيل آهي توهان پنهنجو هي انسٽال ڪري هن کي استعمال ڪري سگهو ٿا هلو اسان توهان کي ڏيکاريون پيا ته هن جا فيچر ڪهڙا ڪهڙا آهن اسان هن کي پڪ ڪنداسين هاڻي اسان هي